بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نی ویڈیو بڑی عجیب ہے، کیونکہ اس تو پہلاں تساں کشمیر نا ویو تکنے رہے ہو، ڈیم نا اگر کوئی سارا ہے، لیکن اج اے مطلب ہے تساں کی دیدار کرانے جناب دکاناں، عینکاں نی دکاناں نا، کیونکہ اس نے عینکاں نی ضرورت ہر بندے کی پینی ہے۔ 40 سال تو بعد ہر بندے نی طبی لحاظ نال، ڈاکٹری نقطہ نظر نال بھی 40 سال تو بعد نظر کمزور ہونی ہے، لہذا جناب پھر انہاں نال رابطہ کرنا پینا۔ ہاں، تساں نی اگر نظر تھوڑی کمزور ہے تے جناب زندگی صحیح انجوائے نہیں، کشمیر لائف صحیح انجوائے نہیں ہو سکنی۔ تے لہذا جناب انہاں شیخ صاحب نال رابطہ کرو۔ تے انشاءاللہ بہترین 10 منٹاں وچ عینک تیار ہے۔ بیو تے چاہ پیو، گپ شپ لاؤ، تے 10 منٹاں عینک تیار۔ تے بیرون ملک والیاں واسطے خصوصی ڈسکاؤنٹ ہے کہ جناب او اچھن تے ماڑا ناں گھنن، حکیم صاحب ہوراں، کہ میرا بھی دواخانہ نال ہی ہے کراؤن پلازے چ۔ تے جناب اے خصوصی رعایت ہوسی جناب، ویلکم خصوصی ہوسی۔ تے نمبر 2 انہاں واسطے ڈسکاؤنٹ اے ہے کہ جناب فوری آرڈر کرن تے انشاءاللہ عینکاں تساں گھر پجی جاسن۔ گھر نہ کوئی ایڈریس دیو، نہ جناب انتظار کرنا پے، نہ ہی جناب کچھ اس طرح کرنا پے۔ تے جناب انہاں نا نمبر کیا ہے، شانی صاحب، تساں نمبر؟ 0312 0312 950 950 87 87 33۔ 33 جناب، اے نمبر ہے، تے اس نمبر پر تساں رابطہ کری سکنے ہو، پچھی سکنے ہو انہاں کولوں۔ تے جناب، اے دکان کراؤن پلازے وچ ہے، لہذا جناب، عینکاں نے متعلق، عینکاں نی کوئی ورائٹی بھی ہے جناب، نظری آلی، فیشنی، ایک نمبر تو گھنی کے آخری نمبر تک، انشاءاللہ زبردست اور کمال عینک بنسی، زبردست۔ ہول سیل پرائس۔ سوہنی عینکاں، اے نال مشین بھی جدید، جدید مشیناں نال جناب خصوصیت اس نی اے ہے کہ جناب جس رنگ نا، جس ڈیزائن نا شیشہ بنانا، اتھا نمبر لاسن، مشین چلاسن تے اس ڈیزائن نا، اس رنگ نا، اس زاویے نا شیشہ تیار ہو جاسی 10 منٹاں چ۔ اچھو عینک جناب آرڈر کرو، 10 منٹاں جناب عینک تہاڈے حوالے ہوسی۔ تے دعاواں یاد رکھو۔ السلام علیکم۔ نہ، نہ، اساں او، اے لو جی جناب، اے جناب انہاں نا مطلب ہے، اے شاپ ہے۔ تے جناب میرپور چ جڑے بندے جناب، بندے جنہاں عینکاں چاہیے تو جناب اتھے رابطہ کرو، بہترین اور زبردست اور سستیاں عینکاں ملسن۔ بس نظری آلیاں، فیشنی، ہر رنگ نی عینک جناب موجود ہے، سٹاک بھی موجود ہے، بلکہ تھوک ریٹ کم کرنے نے۔ تھوک ریٹ دے اگر چاہیے کسے چھوٹے دکاندار ہے تے آرڈر کرو تے جناب مال تہاڈا جناب، نظر آلی عینک جناب 10 منٹاں اتھے اچھو، دسو نظر، ایس نمبر دسو، 10 منٹاں جناب شانی صاحب تیار کری کے دیسن، 10 منٹاں چ۔ کوئی انتظار کرنے نی لوڑ نہیں، کوئی پرچی نہیں لوڑ نہیں، گھر جانے نی لوڑ نہیں، اتھے بیٹھو، بیو، موسٹ ویلکم جناب۔ تے جناب 10 منٹاں چ جناب صرف نمبر تساں دسنا، 10 منٹاں چ عینک تیار۔ عینک بنواؤ، گپاں شپاں لاؤ جناب، تے 10 منٹاں جناب پتہ ہی نہیں لگنا ٹائم کس طرح گزریا، تے جناب او عینک تیار۔ اتھے ہی لاؤ، اتھے ہی چیک کرو جناب، تے عینک لے جاؤ۔ اے جناب، اے جی سہولت کسے کول نہیں ہونی 10 منٹاں آلی، ورنہ باقی تے جناب پرچی دینے نے جی، کل اچھو یا پرسوں اچھو۔ اے کل آلی پرسوں آلی گل کوئی۔ فوراً اچھو تے نمبر دسو جناب، عینک تہاڈے سامنے بنسی، شیشے بناسن، اس ویلے فریم چ بائی کے جناب تہاڈے حوالہ کرسن۔ اے جناب بہت فاسٹ سروس ہے، تے جناب اس توں فائدہ حاصل کرو۔ اے جناب کراؤن پلازے نی دکان ہے۔ ویژن آپٹیکل بائے شانی۔ واہ جی واہ، بڑی کمال دکان ہے عینکاں آلی۔ تے جناب ہن اندر تساں کی وزٹ کرانے ہیں جناب عینکاں نا۔ اے تکو جی۔ اے عینکاں۔ اے جناب نے ورکشاپ ہے ماشاءاللہ۔ تکو نا جی لگے ہوئے شانی صاحب۔ چھکو چھک لگے ہوئے نے۔ اے مشیناں۔ جناب، اے سٹاک ہے انہاں نا۔ ہر عینک نا جناب سٹاک موجود ہے، ہر ورائٹی موجود ہے، فیشنی، سادیاں، نظری آلیاں، بغیر نظرہ، شو آلیاں، فیشنی۔ دکان نکی جی ہے لیکن مال بہت ہے، مال بڑا ہے۔ دکان بے شک چھوٹی جی ہے لیکن چھوٹی نہیں ہے، عام شہراں نال بہت بڑی دکان ہے جی۔ ماشاءاللہ سٹاک ہے، انہاں نا گودام بھی ہے۔ تے جناب، اے مال انہاں نا جناب اتھوں میرپوروں ساریاں ضلعیاں جانا، تھوک ریٹ تے ہول سیل۔ ہول سیل جیہڑے چھوٹے دکاندار باقی شہراں وچ ہن، او جناب اتھوں کھننے۔ تے اے جناب مشین انہاں نے بقول ایک جدید مشین آئی ہے میرپور چ، اجے توڑی کسا کول نہیں آئی۔ اس نی کیا افادیت ہے، خصوصیت ہے؟ اے جناب شیشہ وچ بائی کے اتھے رکھو سچا، کمپیوٹر پر لاؤ، کمپیوٹر پر نمبر لاؤ تے اپنے آپ شیشے کی گھڑسی، اپنے آپ شیشے کی بناسی جس ڈیزائن نا چاہینا۔ تے نال پانی وی جناب چھوڑنی ہے کہ او دھوڑ شوڑ نہ اٹھے۔ تے آواز وی کونی اس نی۔ اے ساؤنڈ پروف ہے جی، ساؤنڈ پروف کہ واٹر پروف ہے؟ ساؤنڈ پروف، ساؤنڈ پروف ہے جناب، ماشاءاللہ تکو لگ گئیاں جناب۔ اے کمپیوٹر لگ گیا سی جناب، 080 نمبر ہے، عینکاں جناب بناسن۔ اے شیشہ بنسی اپنے آپ ہے جی، کہ اے جس ڈیزائن نا انہاں نمبر لایا، جس ڈیزائن نا اتھا مارکا لایا، اس ڈیزائن نا جناب شیشہ بنسی۔ جتنا موٹا چاہینا، جتنا گول چاہینا۔ اے مشین جناب جدید ترین مشین ہے جناب، انہاں کول صرف میرپور، صرف انہاں کول ہی ہے، اور اجے کسے وی نہیں آندی۔ تے جناب اے عینکاں نا جناب نال ہی جناب بنانے وی ہن، بنیاں بنائیاں وی ملسن تساں کی، جس ڈیزائن نی آکھسو، جس نمبر نیاں، تے جناب عینکاں ملسن۔ اے جناب شانی صاحب۔ ہن باہروں جناب تہاڈا۔ ہاں جی، تساں چھپنے ہو پے بھائی جی؟ شیو نہ کیتی ہوئے تے کیا ہونا؟ کون ٹھاکسی پے شیو کون سی؟ کوئی اعتراض نہیں کرنا ہوئے نا بھائی، نا شیو کون سی کیتی جی؟ کیا خیال ہے جی؟ تے میں وی کونی کیتی، میں وی داڑھی رکھی ہوئی ہے، ایہہ تصور ہوسی۔ ایہہ آکھسن میں داڑھی رکھی ہوئی ہے، مولوی نے، جناب مولوی نے۔ کہہ آنے میں شیو کونی کیتی، تاں نہ سامنے ہونا۔ دسو جی، شیو کوئی ضروری ہے بھائی؟ شیو جنہاں نہیں کیتی ہوئی، انہاں چھپی جانے، انہاں بھڑکا پانے نے۔ کیا حال ہے جی؟ یہ کراؤن پلازہ جی، گلی وچ دکان ہے انہاں نی۔ ماشاءاللہ جی، بڑی جناب لوکیشن ہے، بڑی جناب ٹور ٹار ہے۔ اے جناب ویڈیو جناب یوٹیوب تے جناب سرچ کرو، تکو۔ تے جناب عالی نمبر انہاں نا، میں چلو نمبر تے پھر بعد چ۔